نكملوا على الكالكول du travail. غنشوفوا pour une transformation irréversible. Pour une transformation irréversible, P extérieur et P système, P ديال الغاز, P ديال système ne sont pas définis. Car les états intermédiaires ne sont pas des états d'équilibre. تكلمنا عليها في transformation irréversible و les caractéristiques ديالو. W من 1 ل 2 من خلال واحد الانتقال من 1 واحد ليطا انيسيال لواحد ليطا فينال هو الانتغرال ديال دلتا W est égal à moins P final fois l'intégrale V initial V final dV est égal à moins P final fois V final moins V initial. هذا cas particulier pour une transformation irréversible directe كدير W est égal à moins P final fois V final moins V initial. ملي تسمع transformation irréversible W direct est égal à moins P final V final moins V initial تكون محفوظة moins P2 fois V2 moins V1 واحد الانتقال من واحد ليطا 1 لواحد ليطا 2. Pour une transformation réversible شفنا بلي P extérieur est égal à P ديال الغاز. إذا كان عندي transformation réversible و isobare يعني réversible isobare c'est-à-dire P est égal à une constante alors P initial est égal à P final est égal à P. P ما كيتبدلش. Transformation au cours de laquelle P est égal à une constante. W12 est égal à moins P extérieur. dV قلنا P extérieur et P ديال الغاز est égal à moins P final moins P fois V final moins V initial. P هو P initial هو P. P ما كيتبدلش في هاد transformation 1-2. Transformation مثلا réversible et isochore. Réversible isochore. V est égal à une constante. V initial est égal à V final. Alors, il y a V constante. Alors, dV est égal à 0. Alors, delta W est égal à moins P extérieur. dV est égal à 0. Il y a V constante. La différentielle ديالها غتولي كتساوي 0. Alors, W est égal à 0 في واحد transformation isochore. Transformation isotherme. Transformation isotherme يعني T est égal à une constante. يعني T initial est égal à T final. نحسبوا par exemple نديروا application بالنسبة لواحد transformation واحد الغاز parfait يعني PV est égal à NRT. Alors P est égal à NRT sur V. P ديال الغاز كيساوي P ديال l'extérieur. Alors W est égal à moins l'intégrale ديال delta W اللي هو P extérieur dV avec le moins تخرج على برا اللي هي moins P extérieur قلنا هو NRT sur V. NRT sur V. dV NR constante والتحتية قلنا constante في l'isotherme يعني moins NRT fois l'intégrale ديال dV sur V. dx sur x هي ln ln de x هي ln de V2 moins ln de V1 اللي هي ln de V2 sur V1 اللي هي moins nRT ln de V2 sur V1 اولا هاد الموان ندخلها لداخل هنايا غتجيني nRT ln de V1 sur V2 غير لي كالكولو صافي. هذا بالنسبة للترانسفورماسيون ايزوتيرم. ممكن هاد V2 على V1 نزيدو تبسطوها V2 على V1 ديرو هادشي اون فونكسيون ديال P2 على P1 غتجي لهنايا V2 اش كيساوي V2 V2 كيساوي هو NRT2 على P2 و V1 كيساوي NRT1 على P1 تيرا كونستونت وغتخرج لك W إيتيغال غتخرج لكم W إيتيغال ا موان P فينال V فينال ln de P initial sur V P فينال. إلا بغيتو اون فونكسيون ديال البريسيون غير من هاد العلاقة هادي. دابا نمشيو للترانسفورماسيون ادياباتيك. ترانسفورماسيون ادياباتيك قلنا Q est égal à 0. الوغ هاد الترانسفورماسيون ادياباتيك Q est égal à 0 لوا دو لا بلاس. هاد الترانسفورماسيون ادياباتيك pour une transformation adiabatique on a trois relations اللي هما la loi de Laplace. P fois V à la puissance gamma. Gamma c'est la constante adiabatique est égale à une constante. Une fois transformation adiabatique من l'état initial l'état final PV gamma est égal à une constante. C'est-à-dire P initial V initial à la puissance gamma est égal à P final V final à la puissance gamma. Deuxième relation TV gamma moins 1 est égal à une constante. C'est-à-dire واحد l'état initial واحد l'état final T initial V final à la puissance gamma moins 1 est égal à T final V final à la puissance gamma moins 1 يكونوا محفوظين هاد trois relations. T gamma P1 moins gamma est égal à une constante est égal à T initial gamma P initial 1 moins gamma est égal à T final gamma P final 1 moins gamma يكونوا محفوظين عندكم هادو كتستنتجوا هادو ساهلين اللي يكونوا محفوظين P V gamma T V gamma moins 1 T gamma 1 moins gamma moins 1. هنا عندنا بريسيون الفوليوم température الفوليوم température البريسيون. بالنسبة للناس ديال لي سي ام بي هاد لي غولاسيون مهمين بزاف بالترموديناميك 2 ديال اس 3. انا باغي نحسب لو طرافاي عندي بي في خصني نخرج بي ديال الغاز اللي هو بي ديال السيستيم
PV gamma est égal à une constante, alors P est égal à la constante fois V à la puissance gamma moins 1. Alors delta W est égal à moins P dV, à moins P. C'est V gamma, à P. dV. أنا باغي دابا W est égal à l'intégrale ديال delta W est égal à l'intégrale ديال هادشي، تخرج المو على برا l'intégrale ديال كونستانت من 1 ل 2 V à la puissance gamma moins gamma dV. كنتو عرفتو بلي البريميتيف ديال X à la puissance N اللي هي 1 sur N plus 1 fois X à la puissance N plus 1. كذلك N كتلعب الدور ديال N في هذه الحالة هي moins gamma. Donc moins C sur 1 moins gamma V1 moins gamma V1 V2 crochet V1 V2 primitif. Donc est égal à moins C. نعوض هنا V2 ب V1 ونخرج 1 moins gamma نخرجها على برا. هاد 1 moins sur 1 moins gamma. هاد الموا غتبقى هنايا 1 moins gamma نخرجها نعمل بها فاكتوريزي. ندخل سي هي سي فوا في 2 1 موان غاما موان سي فوا في 1 1 موان غاما. اش قلنا على السي؟ قلنا بي في غاما ايتيغال ديك الكونستونت سي، بمعنى باللي سي اش كتساوي؟ سي كتساوي بي انيسيال في انيسيال لا بويسونس غاما، وفي نفس الوقت كتساوي بي فينال في فينال لا بويسونس غاما ديك لا كونستونت. الوغ غنجي لهنايا السي، عندي هنايا في 2 باش غنعوض بي 2 في 2 على بويسونس غاما ولا بي 1 في 1 على بويسونس غاما. غنعوض بي 2 في 2 على بويسونس غاما لان عندي في 2 هنا باش نختزل. غتجيني بي 2 في 2 على بويسونس بي على كونستونت سي هي بي 2 في 2 على بويسونس غاما فوا في 2 1 موان غاما. غتمشي غاما مع موان غاما في في غتبقى لك بي 2 فوا في 2. كذلك هنا السي باش غنعوضها بي 1 في 1 على بويسونس غاما بي 1 في 1 على بويسونس غاما فوا في 1 1 موان غاما. علاش معوض بي 2 في 2؟ باش تختزل لي عاوتاني هنايا في 1 غاما في في 1 موان غاما، ماشي موان غاما مع موان غاما تبقى لك في 1 يعني بي 1 في 1. دونك دبل في تيغال 1 سور غاما موان 1، هذيك لو موان نزلتها لتحت هنايا تجيني غاما موان 1 تقلب لي هادو هنا بي 2 في 2 موان بي 1 في 1 اللي غنحصل من بعد على قلنا باللي بي 2 في 2 في غاز بارفي هي ان ار تي 2 و بي 1 في 1 هي ان ار تي 1. غنعمل ب ان ار تجيني ان ار سور غاما موان 1 تي 2 موان تي 1. هاد ان ار سور غاما موان 1 غنوضعها هي سي في اللي هي الكاباسيتي، واحد الكاباسيتي كالوريفيك يعني سي في فوا تي 2 موان تي 1. دونك دوبل في 1 2 تيغال سي في فوا تي 2 موان تي 1 هي اللي هي سي في فوا دلتا تي. هادي كلها هي دلتا تي، تي 2 موان تي 1 هي دلتا تي لا فارياسيون ديال لا تمبيراتور. سي في راه واحد كاباسيتي. هذا هو بالنسبه للترافاي ديال واحد ترانسفورماسيون ادياباتيك من الانتقال من واحد ل 1 ل 2 تي 2 موان تي 1. هاد لا كونستانت ادياباتيك كما قلنا هي سي بي سور سي في كونستانت ادياباتيك بور ان غاز بارفي غاما بريسك 1,4. هادو غير دي زابليكاسيون. الا كنتي عارف موان بي اكستيريور دي في توجد لو ترافاي ديال واحد ترانسفورماسيون كيلكونك، غير اللي خصهم يكونوا محفوظين بالنسبه للترانسفورماسيون ادياباتيك. اللي خصو يكون محفوظ هما 3 غولاسيون ديال الواد لا بلاص مهمين بزاف غنحتاجوهم. مثلا عندك هاد العلاقه بي انيسيال في انيسيال على بويسونس غاما تيغال بي فينال في فينال على بويسونس غاما. عطيتك مثلا في انيسيال و بي فينال و في فينال وقلت لك باغي انا بي انيسيال نخرجوا من هنايا. يعني كيكون عطيك مثلا واحد نقدر نقول لك مثلا اكسبريمي في انيسيال اون فونكسيون ديال بي فينال و في فينال و بي انيسيال، ويكون واحد ترانسفورماسيون ادياباتيك. من هاد العلاقات كتخرجهم، يعني هاد العلاقات اللي كيربطوا ما بين لي فاريابل ديتا.